بلوچستان نا یخنگا علاقہ غاتیٹی موسم سرما شروع مننگ تون اوار کرے ضلع سوراب ٹی ہم یخنگا تہوک شروع مسنو اور مخلوق کہ ارے دا یخنگا تہو آن بچنگ کہ کرے دا علاقہ غاتان گرمنگا ہرا علاقہ غاکو بلوچستان نا اوتا طرفا موو کننگ ٹی۔ ایلو کنڈا کرے ہرا مقامی مخلوق او داڑے رہائش کیرہ، ہرا چلہ نا وخت او تدیفرہ دا علاقہ ٹی، او کرے یخ آن بچنگ کہ کرے دا ٹائم آن تینا ہرا تیاریک او چلہ نا اوتے کننگ ٹی، اوتے ٹی کرے اکثر بیشتر ننے سوراب نا بھلو مخلوق اس نظر بسر، ہرا پاٹ تا ٹال آکو، او ٹال آتیا موجود او اور تینا کرے چلہ کے، یعنی یخ نا سیزن کے کرے پاٹ ہلنگ ٹی کرے مشغول او۔ لیکن دا پاٹ ہرا اوتے ملنگ ٹی او 1000 آن گیشتر فی من اوتے ملنگ ٹی ءِ، 2000 اسکان یا 1800 اسکان یا 1600 اسکان۔ تو دا کرے درخت آک ہرا کہ کاٹ مریرہ، داتے ٹی کرے پنی آ کرے درخت آک شمار مریرہ، ہراتے ٹی گون ارے، خط ارے یا کہ دیوی نا درخت آک۔ خیر دیویک تو ایلو علاقہ غاتان بریک، لیکن ہرا مقامی درخت آکو محکمہ جنگلات نا کرے ہرا ذمواریکو کرے اوتے رکھنگ، اوتیٹ کرے محکمہ جنگلات نا کرے ذمہ دار آک کرے ناکام نظر بننگ ٹی۔ ایلو کنڈا کرے مخلوق بے دردی اٹ بھلو تعداد سے ٹی درخت آتے گڈسا 4 روپئی نا کرے کاروبار نا کرے لالچ اٹ، یعنی کاروبار نا عرض اٹ کرے او گڈسا اٹ ہمو درخت آتے اور علاقہ اٹ کرے مخلوق ءِ کرے ڈسٹریبیوٹ کننگ ٹی او۔ اور ایلو نیمہ غا کرے محکمہ جنگلات دا حوالہ اٹ ہچو گام ہرفنگ اف، اوتا روکنگ کے، اوتا رکھنگ کے، اور مخلوق ہم کرے بھاز تیزی اٹ کرے دا درخت آتے کرے گڈسا اٹو۔ مخلوق ہرا وڑ اٹ کرے چلہ نا تینا گزر بسر کے کرے، اگہ پاٹ ئنا طرفا برو تو ایلو کنڈا ہندن کرے ایلو ٹولز آک ہراتے ٹی کرے گیس ہم شمار ءِ، لیکن گیس بدقسمتی آن داڑے ننا علاقہ ٹی سستا ملنگ ٹی if مخلوق ءِ، اور ہراکہ ایرانی گیس برے یا پاکستانی گیس برے او ہم کافی بھلو کرے رقم اسے ٹی اوتے ملنگ ٹی ءِ۔ اور علاقہ ٹی ہرا کرے انتظامیہ ءِ او ہم کرے گام the time اسکا ہرفتنے کرے دنو مہنگائی تا کنٹرول کننگ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اور سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔